کتاب الس در، نبشتہ کار ڈاکٹر فضل خالق، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ اولی بہر، ردانک۔ مزن مر، لیجنڈ، ساگا۔ اے بہر بزاں صنف بنیاد ءَ اسکنڈی نیوین ملکانی نیمگ ءَ اتکگ کہ آہانی تہا بادشاہ ءُ دومی نامداریں بامردانی جند یا آہانی کہول ءُ تمن ءِ بابت ءَ گوشتگیں داستان انت کہ اودا ساگا ءِ مانا ءِ جند پہ کسہ ءُ داستان ءَ کار بندگ بیت، بلے اشانی تہا بازیں جاہاں زبان ءِ سرکشگ ہم دلگوش کنگ بوتگ۔ پہ کسہ ءِ براہ ءُ نما ءِ ہاترا تاں 20می کرن ءَ اے نبشتہ ءِ رہبند ءَ آرگ نہ بوتگ انت ءُ سادگیں صورتے ءَ زبانی گوشگ بوتگ انت۔ رندا اے نبشتہ ءِ صورت ءَ ریکارڈ آرگ بوتگ انت کہ اشانی ساچوک زانگ نہ بنت۔ ما چو گوشت کنیں کہ ہما باز دیما اتکگیں ءُ نامداریں داستان کہ آئی پژدر ءَ یک تاریخی واقعہ بہ بیت، چو کہ جنگے، مڑے، ڈکالے، لڈ ءُ بارے ءُ دگہ ہمے پیمیں۔ ما ماں بلوچی ءَ بالاچ گورگیج، میر کمبر، میر امل، میر شاہو، اوتمان ءُ دگہ بازیں ہمے پیمیں کردارانی داستاناں اے ردا آورت کنیں۔ اے نہ تہنا سرمچاری ءُ نہ ترسی ءِ زندگیں درور انت، بلکیں اے داستانانی بنی ہیالانی تہا مردم ءَ را سرینگ ءُ سکین ءُ تحریک دئیگ ءِ بنگپ ہم دست کپیت۔ اے بارے واسطہ من لانگ ورتھ ڈیمز ءِ کتاب ءَ چہ کمک زرتگ کہ پیر سوری ءُ محبت خان ءُ سامری بزاں سومری ءِ داستان دیما آورتگ۔ پیر سوہری۔ نوتانی کٹم ءِ فیروزانی بہر ءَ پیر سوہری ءِ تعلقداری ات۔ یک روچے آ وتی رمگ ءَ جنگل ءَ چارینگ ءَ ات کہ چار دوست بزاں اولی چاریں خلیفہ ابوبکر، عثمان، عمر ءُ علی آئی ءِ کرا ظاہر بوتنت ءُ چہ آئی ءَ یک پسے لوٹتش۔ سوری ءَ گوشت، اے رمگ منی نہ انت، بلکیں من رمگ ءِ شوانگ آں۔ یک پسے من ءَ است کہ من ءَ مز ءِ حساب ءَ دیگ بوتگ ءُ آئی ءَ من شمارا دیاں۔ پدا آئی ءَ ہما پس آورت ءُ ہماہانی دست ءَ دات ءُ چاریں دوستاں آئی ءَ را پتک وارت۔ پدا آہاں سوری ءَ را وتی گورا گوانک جت ءُ لوٹائینت۔ نیک دعائی دات ءُ گوشتش، اگاں کدی ترا رمگ ءِ واہند ءَ شوانگی ءَ در کو، گڑا وتی لوگ ءِ کشا یک مزنیں واڑے شر کن ءُ وتی پساں ہمے واڑ ءَ بکن۔ چہ اللہ ءِ حکم ءَ مزنیں واڑ چہ پس ءَ پر بی۔ واڑ ءِ تہا انچیں پس اتنت کہ آہاں کس ءَ نہ زانتگ ات ءُ چاریں دوستاں سوری ءَ را یک عصائے داتگ ات ءُ گوشتگ ات کہ کجام ہم جاگہ ءَ اگاں ترا آپ پکار بی، گڑا تو گوں ہدا ءِ سرا بھروسہ دارگ ءَ ہمے عصا ءَ زمین ءَ بجن۔ ہمودا ہما دمان ءَ چہ زمین ءَ آپ در کیت، ہمودا تو وت آپ ور، وتی پساں ہم آپ بدئے۔ اے گوشگ ءَ رند چاریں دوست پدا وتی جاہ ءَ واتر اتنت۔ پدا چہ آئی ءَ رند سوری ءَ کدی وتی پس ہما جاگہاں نہ برتنت پہ آپ ءِ دئیگ ءَ کہ چد ءُ ساری برتگ انت۔ بلے آئی ءَ مدام نیمروچ ءِ ٹاک ءَ وتی عصا زمین ءَ جک دات ءُ آپ در کت ءُ آئی ءِ پساں وارت۔ لہتیں روچ ءَ پد رمگ ءِ واہند ءَ وتی دل ءَ گوشت، منی رمگ نوں آ جاہ ءَ نئیت کہ اودا آئی ءَ ساری ءَ آپ وارتگ۔ من زاناں کہ آہاناں دگہ جاہے آپ دنت یا منی رمگ چہ تن ءَ شکش انت ءُ مرگی انت۔ گڑا یک روچے آ شت گیابان ءَ ءُ وتارا اندیمی کت۔ آئی ءَ مارت کہ سوری رمگ ءَ را کوہ ءِ برزادیں ٹلے ءِ سرا آپ دیگ ءَ انت۔ وہدے سوری ءَ رمگ زرت ءُ دگہ جاہے شت، گڑا مال واہند ہما جاہ ءَ اتک ءُ چارت، دانکہ اودا آپ ءِ ہچ نام ءُ نشان نیست ءُ اودا پہ آپ ءَ دگہ چمگ ءُ چیزے بزاں آپی جاگہے نیست۔ گڑا آ سوری ءِ کرا روت ءُ سوری ءَ جست کنت، من ءَ ہما آپ ءِ بابت ءَ بگوش کہ تو چتور چہ کوہ ءِ ٹل ءِ سرا پہ رمگ ءَ آپ آورت؟ یک برے سوری و بے توار بو، بلے رندا کہ آ گوں مال واہند ءَ ہما جاگہ ءَ نشتگ ات، ہما جاگہ ءَ آئی ءِ دیما آئی ءَ آپ آورت۔ ہما بیگاہ ءَ مال واہند وتی لوگ ءَ شت ءُ گوں جن ءَ گوشت۔ جن ءُ مرد ءَ وت ماں وت ءَ صلاح ءُ شور کت، پدا فیصلہ کت کہ اے مرد ہدائی پکیرے، چو شر نہ انت کہ ایشی ءَ پسانی رمگے گون بیت، چو کہ دود انت۔ سوری رمگ ءَ زوریت، میتگ ءَ کیت ءُ روت ءُ واڑ ءِ تہا تچک بیت۔ سہب ءِ سرا مہلہ وہدے رمگ واہند آئی ءِ پاد کنگ ءَ کیت، آ گندیت کہ یک بلاہیں سیاہ مارے آئی ءِ کش ءَ وپتگ۔ واہند یک برے پدا ترسیت ءُ آئی ءَ را گوشیت، تو یک پکیرے ئے ءُ من ترا پسانی رمگ ءِ شپانک کت نہ کناں۔ گڑا سوری وتی لوگ ءِ کشا یک واڑے بندیت ءُ ایشی ءِ تہا وتی یکیں پس ءَ بندیت کہ آئی ءَ را آئی ءِ مز ءِ حساب ءَ رستگ ات۔ آ ہمودا شپا وپسیت۔ وہدے مہلہیں سہبا آ چہ وابا پاد کیت، آ گندیت کہ تیوگیں واڑ چہ پسا پر انت۔ آہانی تہا گیشترینانی رنگ سہر بنت، چو کہ بور۔ لہتے اسپیت بنت، گڑا آہانی گوش سہر بنت۔ آ انچیں قسمے پس بنت کہ ساریا کس ءَ چشیں پس نہ دیستگ۔ یک روچے سوری وتی پساں چارینگ ءَ ات۔ بلیدیانی یک ٹولی اتک و باز بے رحمی ءَ آئی ءَ را کشتش و تاں روچ مروچی ہما جاگہ سہری کشتگ گوشگ بیت۔ وہدے آ پساں برگا اتنت، سوری پدا زندگ بوت و آہاں گوشتی کہ اشاں بدے۔ دژمناں یک برے پدا آئی ءَ را کشت و آئی ءِ سر چہ بدن ءَ دور کت و دور مان برت۔ سوری ءَ وتی سر دستاں زرت و آہانی کرا شت و گوشتی، منا منی پساں واتر کنیت۔ وہدے دژمناں دیست کہ اے چون بوت، گڑا آہاں وتی پس پدا داتنت و آئی ءِ پاداں کپتنت و گوشتش، پہ ما دعا بکن۔ ہمے حالتا سوری وتی لوگا کیت، بزاں سرگی پر نہ بیت، پدا زمینا کپیت و ساہ دنت۔ بلے ساریا آ وتی بچانا گوشیت، منی مرگ ءِ روچا منا اشتریا بندیت و ہمودا کہ اشتر جکیت و پاد نئیت، ہمودا منی گورا جوڑ کنیت۔ آئی ءِ چکاں انچوش کت۔ اشتر اول سرا شت و چار دگہ دگہ جاگہاں جکت۔ ہمودا کہ کہیر ءِ درچک اتنت و اے درچک تاں اے وہدی انگت است انت۔ پدا آ ہمے جاہ اتک کہ سوری ءِ درگہ مروچاں ہمودا انت۔ آ ادا اتک، جکت و پدا پاد نیاتک۔ گڑا آہاں سوری ءِ ادیرہ ہمدا جوڑ کت۔ سوری ءِ جنک ہم ہمے روچ ءَ مرت و آہاں آئی ءِ قبر سوری ءِ قبر ءِ نزیک ءَ جوڑ کت۔ ایندگہ روچ ءَ آہاں دیست کہ سوری ءِ جنک ءِ قبر دگہ دیمے ءَ انت۔ آ جاہ ءَ نہ انت کہ اودا کسارت کنگ بوتگ۔ پیر سوری ءَ دگہ بازیں حیران کنوکیں پدرائیں کار و عمل کتگ انت، بلے من اے جواز ءَ نداراں کہ بدرشانانش۔ و چہ ہما روچ ءَ زرکانی و کوہانی جاہمنندیں دومی بلوچ آئی ءَ را سک باز عزت دیاں۔ ماں بلوچستان ءَ مستریں سوگند پیر سوری ئیگ انت و چہ پیر سوری ءِ ترس ءَ ہچ بلوچ دروگیں سوگند نہ وارت و گوشنت کہ سہری مزنیں تاوانے آئی ءَ را دنت کہ آئی ءِ نام ءَ دروگیں سوگند وارت۔ گیشتر بلوچ سوری ءِ زیارت ءِ واستہ سوریں پس کارنت۔ انچیں مردمے کہ آئی ءِ مراد پیلو بوتگ، آ سوریں پسے آئی ءِ سرا ہیرات کنت۔ زیارت ءِ منجار پسا کشیت و ہرکس کہ ہما روچ ءَ ہمودا انت، آہانی سرا بہرے کنت۔ توامیں بلوچ درستیں نوتانی نسل ءَ را فقیر لیکنت۔ اے وہدا آہانی سروک فتح خان پیروزانی انت کہ بلوچ آئی ءَ را باز عزت دینت۔ سوری ءِ نسل ئیگ انت۔ بازیں مردم سوری ءِ درگاہ ءَ ہر روچ رونت۔ اے سیاہ ءَ پہ روبرکتی نیمگ ءَ یک روچے ءِ راہ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔